سباتنا مو حد جيزي هيوت كاب عقمنا نلعلي تخبدنا ارى حد جيزيون زحاسبنايو كي تساق كترف كله بسنكي سبات كغدونا كله ويدما وشتنا بحزن بچنقت كورر كله انتاينا خنغبر زلنا عبزي ارسي نلومي كابتم عبي مرحن تمرمري سنفلتاتن زنبرو دكتور عبد الكلام اب هيوتهم اب اوان زحزنولن زتشغرلن اوان بتكبر نامرو كاب صلمات نبرهان زغيرو 4 ورقاوያን سغمتታት كنكافلوكم ኢና እሞ ንስኻትኩም ክትጉሂ ከለኹም አበይናው ዓለም ሓዘን ክስምዓኩም ከሎ ነዞም ዝስዕቡ ነጥብታት አተግብሩዎም እስቲ ሰናይ ምክትታል ካብዚ ቪድዮ ሓድሽ ነገር ክትረኽቡ ኢኹም ሙሉእ ተኸታተልዎ ንብዓትካን ሓዘንካን ኣይትሕባእዮ እቲ ዝስምዓካ ነገር ከም ቅቡል ክትወስዶ ክትክእለለካ ብዙሕ ሰብ ክጉህ ከሎ ሓዘኑ ክሓብ ይፍትን ከምዚ ምግባር ቁንዕኳ እንተዘይኮነ ሓዘንካ ግን ከተንፍሶ ይዝግባእ ዶክተር ካላም ከምዚ ኢሉ ይዝምዕደና ንዝኾነ ይኹን ዘጋጥመካ መጀመርታ ስምዒትካ ምቕባል ኣድላይ እዩ ይብል እዚ ማለት ብዘይ ማዕበልን ነጎድጓድን ጽሩይ ማይ ኣይመጽእን ኢሉ ይኣምን ከምኡ ድማ ብዘይ ቃንዛን ንብዓትን ውሽጣዊ ሓይሊ ኣይፍጠርን ይብሉ ዶክተር ዓብደል ካላም ብስነ ልቦና ዓይን ክንሪኦ ከለና ነዚ ትርጉም እዚ ክትጉሂ ከለኻ ኣነ ድኹም እየ ማለት ኣይኮነን ዶክተር ካላም እቲ ናይ መጀመርታ ሮኬቶም ፈሽሉ ናብ ባሕሪ ክወድቕ ከሎ ዓሚቕ ሓዘን ተሰሚዕዎም ነይሩ ነገር ግን ኣብቲ ሓዘን ተደፊእኻ ምትራፍ ኣይኮነን ዘድሊ እንታይ ደኣ ነቲ ዝስምዓካ ተቐበሎ ካብኡ ኣስተንፍስ ሓዘንካ ጓሂኻ ይውፃእ ንፋስእቱ ብድሕሪኡ ግን ክትለዓል ከም ዘለካ ንነብስኻ ኣእምና ወይ ከዓ ንገራ ብኸምዚኦም እምበኣር ዳግም ክለዓሉ ክትስኡ ከም ዘለዎም ዝሕብሩ ስለዚ ህይወት ከቢድ ስለዝኾነት ብፍላይ ከዓ ኣብ መንእሰይ ዕድመ ዘለና ኣሕዋት ብዝተፈላለየ መንገድታት ጓሂ ይስምዐና እዩ እዚ ጓሂ እዚ ግን ኣብ ውሽጥና ክንቀብሮ የብልናን ናብ ደገ ክንንፍሶ እዩ ዝግበአና ጓሂ ቃንዛ ንውሽጥኻ እንድሕር ደኣ ቀቢርካዮ ወይ ከዓ ዓቢጥካ ኣብ ከብድኻ እንትሕዝካዮ ውሽጡ ንዓኻ እዩ ዝጎድአካ እምበር እንትርፊ ሕማም ስቃይ መኽሰብ ኣየምፅአልካን ወለድና እንታይ ይብላ ዓዊላ ንኽትነብዕ ወይ ከዓ ንኽትበኪ ሓዘና ኣብ ውሽጢ ከብዳ ንኸይዕቆር ለባማት ወለዲ መኽራ ሓደ ግዜ ግደፍዎ እንዶ ሓዘኑ ይወድእ ይበሃል ግደፍዎ እንዶ ብኽያቱ ይወድእ የውፃኣዮ ይንፈሰሉ እዩ ዝበሃል ስለዚ ንጓሂና ክነፍሰልና ክኽእል ኣለዎ እዚ ማለት ግን ዳግም ካብቲ ዝነበረና ጓህን ቃንዛን ሓዊና ህይወት ሓድሽ መንፈስ ክትጅምር ከም ዘለዋ ንነብስና ንበዓልና ክነእምን ይግባእ እምበር ኣብቲ ቃንዛን ኣብቲ ጓህን ኣብቲ ውድቀትን ኣብቲ ስዕረትን ተሸኺልና ብኡ ንብኡ ክንተርፍ ኣይግባእን ቁጥሪ ክልተ ካብ ሰባት ዘይኮነስ ካብ ስራሕኻ መጸናንዕድለ ኣብ እዋን ጓሂና ክንጉህ ከለና መብዛሕትኡ ግዜ ካብ ሰባት መጸናንዕ ንደሊ ወይ ድማ ብዛዕባ እቲ ዝሕዝነና ነገር ሰዓታት ሙሉእ ንዛረብ ንዕጎምጉም ንበኪ ዶክተር ካላም ግን ፍጹም ፍሉይ መንገዲኦም ዝመኽሩና ንስራሕኻ ልብኻ ሂብካ ከተፍቅሮ ከለኻ ሓዘን መዕረፊ ቦታ የብሉን ስራሕ ምርጫ ዘይኮነስ ፈውሲ ኣእምሮ እዩ ኢሎም ይመኽሩና ክብራት ፍትዋትን መናእሰይ ኣሕዋት ኣብ ዘጋጥመኩም ናይ ስራሕ ውድቀት ከም ዘሎ ኮይኑ ንዕላማኹም ልብኹም ሂብኩም ከተፍቅሩ ኣለኩም እምበር
أب علما ودكتن ويكا أب سرح كيسارا عوات كم زلو ختأمنو يقبع اندحر دا أن سرحكم أفكيركمو ولا أب سرحكم ودقو تلعلو حزن بوتا يقولون لما عالت خسير اللخو صباح خسب كخيل اللني لما عالتي أب عوات أب سرحي صبوك أي سرحكم مو صباح صبوك سرح اللني إلنا اندحر نفسنا بعلنا نتنعنعو حزن زبهال أي سمعنا سلازي النسرحو سرحنا ويكا علامنا مرجع زي كونس فوسي إيو مدحانيت إيو مهنياتو ناي هيوتنا مغيرو ناي هيوتنا حدش معرف كبساقاقرنا زغل بتنسرحو بتعلامنا سلاز هون إيو سلازي كوغوهيكا كله زمرت من قدين النفسخا سرح ننفسخا بمنتايخا كابت سرح ويكا كابتو غواهي كتاقالاقلو ويكا كتناقو فوق التدلي حد نقرات كتمهز كتكئل لك سبات نعاخا ويكا نتي غواهيخا ويكا نتي نديتكا كوصلكا بزخئل منقدي ننفسخا بعالخا كتتصنعنا عايقبا كمدي كنقبر دماي يمرت مصحفت من باب حد قلل تسرحتي مسرح نابنت كفل مصراي أقوحو غزا من العال نابز قلل زبالة سبورت من قسقاس ويكا عبتي كتبطحو اتدلي رأي كتتكورن كتتصمدن يقبا أمرخا كجمر كله اتزحزنكا زنبر حساب النحاسسة خخيدي مغنياتو بزم قلل زبالو سرحتن بتي مسائي نايتكارائن نمحساب بوتا سلتو هو زلخا مالتيو قطر 3 اتزبلت تاريخا جنا كم زي تصحف ذكر ناتكا تاريخ جنا حدش نجر كتسرح كم دلكا جنا دما عبي لوطي ابت تحاسبون ابت رأز لكان مخانكا كتذكر كتكئل لك حزن ويكا اقوهي نعيننا يعبرو كل نجر زبق علو دما يمثلنا يسلمتنا جن دكتور كلام عبزي زتكر زمحللفو ورق او قالالو إذا قال زين تايلوم تمالي كتقيرو أيتخيلني خا صباحجن ملو بملو أبي إدكا يزولو يبلو سلزي نتتمالز تجاج خايو نتتمالز ورق خايو نتتمالز تعنقف خايو كتقيرو سلزي خال خا أفتنا يتمالي جيجان ويكا ودكتن دخمتن سنفنان زي كون كاس كتشكل صباح كالق جيزي خمزولو أميتكا ختنقساقسن كتسرحن يقبا مالتي سلزي أمناي تمالي حلوف دخمتاتكا أيكون كان كتنب انتاي دا حدش نجر نصباح كالق نجر كالق سب كوينكا ختقربن اتمفتح أبيدكا خمزولون ايو زمهرن ازي مالت لومي زغت امكا ودقت ويكا بخالقت سباتو كدعات كغاط امكا خلو طلمت كغاط امكا خلو ناي تاريخا موداتا معراف يكونن انتايما ازي كو زغاط نغير يو صباح نغو كالق نغير سلازلو اقلل بيلكا نصباح خطري اخت كم زلكا يمهرن نسو حدا غط راي يكونن بزح ناي هيوت كا مصحفتي غصات كتغنصليخا جنا سلازي جنا زي تدهسسو غصات هيوت الله خمو ابعاتو متكور امبر زحلف كايوم معرفات ويكا غصات هيوتات انا غلصكا باعاتهم كتسنابدن كتحزنن يبل خاني بلنا لومي تعنقفكا وديكا بخيخا حزينكا تخون تخيل صباح كتس انت دليخا اتصلمات ناي موداتا كم زي كونه بلبونا تردا قصري 4 نتوم صقمات كم مسالل تطقملهم صقماتنا عنقفاتاتنا كم مسغاغري انا كنطقملهم زغبا سلازي صقمات نعاخا كسعروخا ايتفقدلهم نسخا بعلخا نايت صقم كابيتين ويكا مرحي كونمو نت صقم بعلخا سعرو انتي زباله بالو نت صقم اصقمو مغنياتو نت صقم انت صقمكايو مفتحي كمصي تصقم بعلو سلازي بصقمات وي بشجرات وي بعنقفاتات كنشجر كنساق زي كونس نسخا بعلخا ناي تصقم مفتحين مرحن كوينكا نتصقم بعلخا كتسعرو يقبا حدا غيدي صقمات كبزحو خلو مفتحتات يمصيوم صلمات كبزحكا خلو جب كبلكا خلو برهان كمص خمزلو امن ناي تفطر حقونكو صلمات جب يبلكامو برهانون يمص
ስለዚህ ኣብ መንገዲ ህይወት ክጽልምተካ ከሎ ናብ ብርሃን ገጽካ ግበር ብተስፋ ኣእምሮኻ ምልኣዮ ጽባሕ ከም ዝወግሕ እመን ስለዚህ ጽባሕ ንግሆ ከም ዝወግሕ እመን ሞ ናብ ራእይኻ ናብ ሓድሽ ምዕራፍካ ክትሰጋገር ይግባእ ብስነ ልቦና ዓይኒ ክንትርጉሞ ከለና ነዚ ሓሳብ እዚ ሓዘን ወይ ከዓ ውድቀት ወይ ከዓ ጓሂ ክመጽእ ከሎ ዋ ስለምንታይ ኣነ ከምዚ የጋጥመኒ ኢልካ ኣይትሕተት ኣይትጨነቕ ሰብ እንዲኻ ከምኡ ከጋጥመካ ዳ እዚ ጸገም እዚ እንታይ ክምህረኒ ወይ ከዓ ከሪአኒ እዩ መጽኡ ኢልካ ኢኻ ክትተባባዕ ዝግበአካ ስለዚ ጸገማት ከጋጥሙና ከለዉ ነቶም ጸገማት መፍትሕታቶም ክንደልየሎም ስለ ዘለና ጸገማት ስለምንታይ መጽኦም ኢልና ኣይንጨነቕ ወይ ከዓ ንነፍስና ኣይነጨንቕ ኣይንሕተታ ቃንዛኻ ናብ ሓይሊ ሓዘንካ ድማ ናብ መነቓቕሒ ሓዊ ቀይሮ እምበር በቲ ሓዘን ኣይትቃጸል በቲ ቃንዛ እውን ኣይትሳቐ ነዚኦም ግን ከም መሳለል ጌርካ ኢኻ ትጥቀመሎም ዘለካ ስለዚ ንጸገማትና መሳለልና ዳ እምበር ክቆንዚና ወይ ከዓ ከጉሂና የብሎምን ክቡራትን ፍትዋትን ማኣዲ ልቦና ንስኹም ካብቲ ዘጋጥመኩም ጸገም ንላዕሊ ዓበይቲ ኢኹም ተስፋ ኣይትቑረጹ ጽባሕ ሓድሽ መዓልቲ እዩ ሓድሽ ዕድል ሒዛ ድማ ክትመጽእ እያ ብምባል ነብስኹም ኣእምኑ እምበኣርከስ ፍትዋት ተኸታተልቲ ማኣዲ ልቦና ካብዞም ዝሰማዕናዮም ነጥብታት ንዓኹም ዝያዳ ዘጸናንዐኩም ኣየና እዩ ሓሳብኩም ኣብ ኮመንት ኣካፍሉና ነዚ ቪድዮ ብላይክ ብምግባር ድማ ጀምርዎ ንቤተሰብኩምን መሓዙትኩምን ድማ ሼር ግበርሎም ናይዚ ቤተሰብ ንኽትኮኑ ሰብስክራይብ ብምግባር ወርቃዊ ናይ ልቦና ስንቂ መዓልታዊ ክበጽሐኩም ግበሩ ውሽጥኹም ብሰላምን ብተስፋን ይምላ ማኣዲ ልቦና ተዓደሉ ይቐንየለይ